ناظرین عوامی نیوز پارہ واں کے کیم بریک نڈیندا لوں تا خانپور مہر میں سنگرار ماگوا تھل نینگری جی بازیا بھی لے احتجاج کیو وے سول سوسائٹی شہرن پارہ پریس کلب اگیا دھرنو ہنیو ویو ا انتظامیہ خلاف سخت نعرے بازی کی ان موقع تے اگون جو چون ہے تا ناری کے بازیاب کرائے ونجے ناظرین عوامی نیوز پارہ واں کے کیم بریک نڈیندا لوں تا خانپور مہر میں سنگرار ماگوا تھل نینگری جی بازیا بھی لے احتجاج کیو وے سول سوسائٹی شہرن پارہ پریس کلب اگیا دھرنو ہنیو ویو ا انتظامیہ خلاف نعرے بازی کی ان موقع تے اگوان جو چون ہے تا ناری کے بازیاب کرائے ونجے۔